Petite communauté, j'espère que vous allez bien. On se retrouve dans une nouvelle vidéo très très intéressante. Lidlta suite à vos demandes. Dans la vidéo, je vais partager avec vous des conseils, des astuces, des sites pour trouver l'alternance facilement et rapidement. Et le stage, c'est presque le même processus. L'alternance stage, c'est le même processus. Mais qu'est-ce que la différence bien attend. Et Radine, clique en fait description un document. Il fait le maximum, d'aller les questions lesquelles on peut être liées, mais lesquelles on peut lever le stage, mais lesquelles on peut lever l'alternance et les questions où les maths m'intéressent d'autres étudiants. Donc clique en fait des les questions les vraies ou Radine ou le comme les cadres de solo comme lors d'un entretien avec le RH ou là avec le manager. Et était comme également idée là comment ça se passe l'entretien, j'ai un entretien kendozo, les erreurs à éviter. Donc en gros on partage avec comme quels les éléments les choses comme tu as à l'alternance. Et juste avant de commencer Britrine assez comme je sais que la période vraiment c'est stressante pour la plupart des étudiants parce qu'ils ont des deadlines à respecter. Par exemple pour les étudiants qui ont fui c'est clairement surtout pour les primo arrivants qu'est-ce qu'on a donc deadline 30 juin il y a vraiment d'autres écoles quand même que c'est un délai raisonnable acceptable c'est le septembre octobre vraiment raisonnable. Donc Britrine assure comme voilà c'est pas compliqué à trouver l'alternance, c'est facile à trouver l'alternance, vraiment chasserie un peu de patience, vraiment un peu de patience ou un accom de feu le maximum ou de feu cool la nahar mais c'est tout un nahar ou de rip si man haoulou de feu cool la nahar ou de feu bat tariqa sahiha li ghan partagi ha ma'akoum plus had l'information خاصكم تعرفوها راه هنا الدوله كتشجع فرنسا الدوله كتشجع الشركات انهم يغوكريتيو دي زالتيرنون وكتخلص معاهم بريسك نص من لي فري ديال المدرسه ديالك. مثلا غنعطيكم مثال ديال سكيما. سكيما شحال دايره؟ سكيما دايره 18 مليون. شحال كتخلص معها الدوله؟ الدوله كتعاون الشركه كتعطيها بريسك 9 مليون ولو غيست كتخلصو لونتربريز. دونك راه بريسك تخلص معاها كتعطيها نص من لي فري ديال المدرسه ديالك. زايد انت كتطلع ليها فريمون شير فريمون موان شير كو ان سالاري. ملي كتغوكريتي واحد لونتربريز راك فريمون كطلع ليها رخيص حيت واحد كتعاونها الدوله زائد كتعطيك واحد السالير اللي ما كيديباسيش ما كايناش شي اونتربريز كديباسي 1800. دونك بور لي زالتيرنونس 1800 حتى ل 2000 ماكسيموم حتى لحد الان كاينه جو كخوا غا توتال انرجي اللي كتوصل 2000. دونك ما كايناش شي اونتربريز كديباسي 2000. دونك اللي هو فريمون موان شير كو السالير ديال ان سالاري. Sachant que elle a un statut d'un salarié, plus elle indique neuf les tâches, plus elle indique neuf les responsabilités, plus elle indique neuf les objectifs, elle indique neuf le stress, vraiment elle indique pelle que pelle un salarié qui donne neuf l'argent ou elle qui met couche neuf salaire. C'est comme ça. Mais ma douce que elle a une caméra, je suis rare. راه الشركه رابحه منك ولكن حتى انت راك رابح بزاف. رابح ليكسبيريونس، رابح ان سالير اللي غادي يمكن ليك انك تخلص للواي، انك دير لي كورس وانك تعيش ترونكيل سون دوموندي لاد ديال لي بارون. بلوس كتعطيك تتخلص ليك لي فري ديال السكولاريتي ديالك، تتخلص ليك لي فري ديال المدرسه اللي في البليبارت كا كيكونوا غاليين. مثلا سكيما شكون غيخلص 18 مليون اللي هي صعيبه وغاليه بزاف. دونك انت رابح وهي رابحه، دونك سي وين وين. دونك ما كاينش شي حد خاسر في لالتيرنونس، بجوجكم رابحين. زائد واحد لافورماسيون هنا راه لي زوفر كاينين على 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 الجد، راه كاع لي زونتربريز اللي كاينين في فرنسا كيقلبوا على لي زالتيرنو. دونك لي زوفر كاينين هك، خاصك غير تقلب وصبر. انك ماشي مشكل انك ما تقبلش في لونتروتيان الاول، ما تقبلش في لونتروتيان الثاني سي با غاف، تقبلش الثالث سي با غاف، مي الثالث غتقبل ان شاء الله. دونك حاول غير تكون صابر وانك تدفع بطريقه صحيحه اللي غنبارطاجيها معك في هذا الفيديو. اي جو سوي سيغ كو لا تبعتي كاع هادشي اللي غنبارطاجي معك في هذا الفيديو غتلقى لالتيرنونس في قل من شهر كيف ما انا لقيتها، كيف ما انا لقيتها حتى انت تقدر تلقاها. سو ما نطولش في هاد لانتروديكسيون اكثر من هكا، ندخلوا في صلب الموضوع. Comment trouver l'alternance? Pour trouver l'alternance, c'est un bon CV. Imaginez quand vous lisez un bon CV, quand vous lisez un CV simple, pas trop de couleurs, oui, qu'on est professionnel.
غنبارطاجي معكم كلكو زليمون اللي خاص يكونوا في السي في ديالكم اللي انا تعلمتهم اللي كنت في الباسي كلامون حيت كانت عندنا اون فورماسيون ديال 4 موا اللي كيقراو معانا فيها على السي في لا تخ دو موتيفاسيون ايتترا دونك داكشي اللي تعلمت غادي نبارطاجيه معكم في هاد لا فيديو. دونك اول حاجه غنبدا بيها هي التصويره حيت التصويره بزاف ديال لي زيتيدون كيكون عندهم تخوف سيرتو بالنسبه البنات اللي كيكونوا كيديروا الدره كييزيتو بزاف واش يديروا التصويره ديالهم ولا ما يديروهاش حيت كيخافوا انهم يتهزوش غير حيت دايرين الحجاب حيت كاينين ما هادشي غير دي زيكسيبسيون كاينين دي زونتربريز اللي هما شويه ان بو راسيست اللي كيجيو حد الشوك انهم يقبلوا ان كونديدا ولا بنت دايره الحجاب ديكو كاينين هاد لي زونتربريز ماشي كلشي مي دي كا داكشي علاش بغيت غير ناسيريكم البنات تقدروا ما ديروش التصويره ديالكم عادي غادي تهزوا ما تقولوش لا انا ما درتش التصويره ما غاديش غتهز واخا ما ديرش التصويره ديالك. مثلا انا صاحبتي تعرفت عليها في ستار في فاليو حتى هي دايره الحجاب ودفعات السيفي ديالها بلا تصويره بلا حتى شي حاجه وراها تقبلات وراها كدوز لالتيرنونس ديالها عادي دونك بلا تصويره بلا حتى شي حاجه دونك التصويره ماشي مهمه تقدر ديرها كيف ما تقدر ما ديرهاش. ابري سا خاص ضروري تانديكي لو ريتم ديال التيرنونس في السيفي ديالك حيت واش الا ما درتيش في السيفي غادي تعيط لك الايغوش وغتسولك على الريتم ديال التيرنونس دونك خاص ضروري تكون عارف لو ريتم ديال التيرنونس افون منك تبدا تقلب على لالتيرنونس ديالك. ابري سا كنبداو بلي زيكسبيريونس بروفيسيونيل وماشي الفورماسيون حيت ملي كنت في المغرب كنت ديما كنبدا بلي فورماسيون الوغ كو لا خاصنا نبداو بلي زيكسبيريونس بروفيسيونيل. لي زيكسبيريونس بروفيسيونيل كتبدا بالسميه ديال لونتربريز ابري سا البوست لا بيريود لا بيريود خاص ضروري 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 يكون 3 موا اي بلوس. جو سي كو حنا المغاربه بريس كاملين كندوزو ستاج ديال شهر لا تمجهدنا كاع كندوزو شهرين مي بالنسبه ليهم هنا في فرنسا ما كاينش اصلا ستاج ديال شهر كاع ما كايناش ولا ديال شهرين بالنسبه ليهم ماشي سينيفيكاتيف دونك خاصك او موا ستاج ديال 3 موا اي بلس اي صراحه الا جيتي تشوف راه غيزونابل. مثلا غير ملي بديت ستاج ديالي شهر ما تعلمت فيه حتى حاجه شهر ما كنت كندير والو الشهر سيتي بلوس اون بيريود دوبسيرفاسيون غير كتشوف كتعلم ما كدير حتى حاجه حتى الدوزيام موا عاد كتبدا تعطاك شويه دي ريسبونسابيلتي كتبدا تعلم كتبداو يعطوك لي طاج دونك لا جيتي تشوف راه لوجيك دونك حاولوا في كاع لي ستاج اللي عندكم ديروا 3 موا اي بلوس ما ديروش حاجه اقل من 3 موا. ابري سا كدير لي طاج اللي كنتي كدير 3 4 طاج ما تحاولش تطول عاوتاني بزاف خاص داكشي يكون فريمون بيان اورغانيزي. ابري لي زيكسبيريونس بروفيسيونيل عاد كدير لي فورماسيون كدير لي سيرتيفيكا مثلا عندك سيرتيفيكا في اكسل في اس ا بي كاع لي سيرتيفيكا اللي عندك كديرهم غير باش كتبين لكم كوار عندك كتخدم على راسك راه كتكون راك موتيفي راك تعلم راك ما كتجلسش غير في لا زون دو كونفور ديالك اي ابري ساعه كدير لي كوردوني داكشي راه بيسيك راه ضروري ما كيكون في السي في دونك بالنسبه ليا الحوايج اللي خاصكم تعرفوا غير تبداو بلي زيكسبيريونس وكاع لي ستاج ديالكم خاص يكون 3 موا اي بلس اي بالنسبه للتصويره تقدروا ديروها كيف ما تقدروش ديروها بلس واحد الحاجه خاصكم ضروري تعرفوها في السي في سي كو خاص دي نوت ماتش او السي في ديالكم مع داكشي اللي هما طالبين في لوفر داكشي علاش خاص ضروري تقرا لوفر مزيان. مثلا لوفر طالبين ان كونديدا يكون عنده مثلا يكون كي ميتريزي اس ا بي يكون ميتريزي اكسل ايتترا حاول داكشي تحطو في السي في ديالك اي دي فوا ما كتبغيش تكذب مثلا لا كانوا هما طالبين باور بي اي وانت ما عمرك درتي باور بي اي ما درتي حتى حاجه في هادشي كتحاول دوك لي موكلي كتحاول ديرهم يديرهم بالبيض غتقولي علاش غنكتب انا لي موكلي في السيفي ديالي وغنكتبهم بالبيض سي كوا لانتيغي تو سامبلومون حيتاش في البلو بارت كاس السيفي ديالك يتصحح عن طريق روبو كيهزو روبو اي ماشي ان اوتر ايما اي روبو كتعطى واحد لا باز دو دوني كتعطى واحد لي موكلي اي دونك باش انت تماكسيميزي لي شونس ديالك وان السيفي ديالك يتختار خاص يكون فيه ماكسيموم ديال لي مو كلي باش غير تهز. زائد بالنسبه فلوفر دالتيرنوس حاولوا تقراوه مزيان وحاولوا ديما تماتشوا داكشي هما اللي طالبين مع داكشي اللي عندك انت في السيفي ديالك اي مثلا الا كنت انت كتقلب على بوست كونترول جيسو خاص او موان او موان تكون عندك واحد ليكسبيريونس في الكونترول جيسو مثلا غتشوف غتقرا مثلا 3 4 ولا 5 اوفر على الكونترول جيسو غتشوف مثلا هما كاع لي زوفر شنو هما لي طاج فيهم اون كوم مثلا كيبغيو كونديدا اللي شنو لي طاج ديال مثلا يدير البيج
budget, مثلا لي طاج دو كلوتور ايتترا، وكتحاول تهز دوك دو تال تخوا طاج وتحطهم في السيفي ديالك غير باش ماكسيميزي لي شونس ديالك. ابخي سا راه تقدر تسول لي زيتيديون لي دوزو ستاج في الكونترول ديسيون ولا التيرنونس، وما غيشرحو ليكم راه لي زيتيديون ديما كيكونوا متفاهمين كيعاونوا بعضياتهم، وغيشرحك كاع داكشي اللي كان كيدير هكا باش ماكسيميزي لي شونس ديالك. après ça le سيفرا ما خاصش يكون فيه لي فوت دوكتوغراف، راه كيردوا فريمون الديتاي شي حوايج ما كنردوش حنا البال وما راه كيردوا ليهم البال، فريمون ما خاصش يكون فيه لي فوت دوكتوغراف. داكشي علاش حاول ترسل السيفي ديالك باش يكون عندك واحد لافي اكسترن، رسلو لخوك اختك ماماك باباك اي واحد عندك في العائله قريب، رسل ليه السيفي ديالو السيفي ديالك، يقول ليه عطيني الراي ديالك واش جاك مزيان واش فيه لي فوت فيه شي حاجه عافاك عطيني الراي ديالك وغادي يعطيك. مثلا انا كنرسل ديما لختي قبل ما كنبدا نقلب، اي كون جيت على سي كلارمون كانت عندنا ماتيغ سميتها ميك سانس، اي هاد ميك سانس كنقراو فيها على السي في على لاتر دو موتيفاسيون على لينكدين، المهم كيفاش نلقاو لالتيرنونس. اي كان البروف سولنا قال لنا شكون عنده السي في ديالو يبغينا نصحو ليه اونصومبل لي زيتيدون، البروف يصحو ليا السي في. دونك انا ماشي من العكزي هزيت ايديا وصيفت البروف السي في ديالي، بروجيت السي في ديالي يبداو كاع لي زيتيون الكلاس كانت عامره كاع لي زيتيون بداو كيعطوني الراي، مثلا هادي ما خاصهاش تكون بهكا هادي ما خاصهاش تكون بهكا، اي صح ليا البروف اللي هو كان ايغاش بلوس لي زيتيون حتى هما اللي كيقلبوا على ستاج حتى هما ديجا قلبوا على الالتيرنونس. دونك جمعت بزاف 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 ديال الارائات وبزاف ديال الحوايج اللي انا ما رديتش فيهم البال في السي في ديالي ما كنتش عارفاهم، صححت السي في ديالي وسيتي سويت اسا كو انني بديت كنقلب على كنت كنقلب على ستاج و جي با فريمون غاليري حيتاش كنت كندفع وكنت كنتهز انني بعدا ندوز اوموا كندوز اونتروتيان، حيتاش كنت كنعرف بزاف ديال البنات اللي مساكن ما كتحشم فرصه حتى يدوزو ان اونتروتيان كيجيهم الغوفيس من السيفي. صاحبتي كنا كنقلبوا على ستاج اي كانت حتى الدغنيير مينوت عاد لقات كانت كتقلب وكان كيجيها غوفي ماشي في لونتروتيان غوفي غير في السيفي ديالها، دونك كان شي بروبليم في السيفي ديالها. داكشي علاش السيفي راه هو اول كريتير، خاص فريمون يكون عندك سيفي مزيان مقاد باش غير تتيح لك الفرصه انك دوز اونتروتيان. داكشي علاش حاولوا السيفي تميتريزيو انكم تقادو مزيان يكون نيكال، هذا هو لو انه يكون نيكال سامبل برو. داكشي علاش عطيو لشي حد ملي تسالي السيفي ديالك تقادو اعطيه لشي حد باش يعطيك الراي ديالو، هكا باش تكون نتايا سيغ ان السيفي ديالك راه ما فيهش لي فوت دوغتوغراف راه مقاد. ابري سا ها هو عندك السيفي قاعدين تي السيفي ديالك راه مقاد راه زويون، اشنو دير ابري ملي كيكون عندنا سيفي كنمشيو لا فاز الثانيه هي كومون بوستولي. كاين بزاف ديال الطرق غادي نبارطاجي معكم كاع لي ميثود بوسيبل اي سي افو دو شوازير الطريقه اللي عجبتكم كثر. دونك غادي نكلاسيهم ليكم بار اوردر دو بريفيرونس. اول طريقه هي كونديداتور سبونتاني. مثلا انا اش كنت كندير، كنمشي عند شات جي بي تي كنقول ليه عطيني كاع لي غران زونتربريز اللي كاينين في فرنسا، ابري هو عطاني كاع لي غران زونتربريز اللي كاينين في فرنسا، غنبدا نقلب عليهم وحده بوحده، غنقلب عليه في جوجل غنخلي غير لي زونتربريز اللي انا عجبوني، غنهز دوك لي زونتربريز اللي عجبوني غنحطهم في اكسل وغادي ندير مثلا بغيت فاليو غادير فاليو كارير، ابري سا غادي يعطوني كاع لي زوفر لي ليها فاليو، غادي نبدا نفلتري في لي دوني، غادي ندير مثلا انا بغيت التيرنونس في باري، بغيت في البوست كونترول جيستيون، بغيت باغ اكزومبل كونطرا دابرونتيساج، بغيت التيرنونس غير ديال العام، ابري غيخلي ليا غير لي زوفر اللي انا مهتمه بهم. ابري سا غنحاول نقرا 3 حتى 4 حتى 5 ديال لي زوفر باش نعرف غاشنا هما لي طاش اللي هما اون كومون، غنقرا لوفر الاول الثاني الثالث غنشوف لي طاش اللي هما اون كومون، غنهز دوك لي طاش اللي بانوا لي اون كومون غنحطهم في السي في. دونك دابا انا اش درت ماتشيت السي في ديالي مع داكشي اللي هما طالبين مع لي زوفر اللي ليها فاليو. ابري سا اش كدير كنقاد لاتر دو موتيفاسيون اللي كتكون بيرسوناليزي غا بور فاليو. علاش فاليو؟ شنو هما لي موتيفاسيون ديالي؟ علاش بغيت انتغري الفاليو؟ شنو عجبني الفاليو؟ علاش انا لو بون بروفيل؟ علاش انا لو بون كونديدا ايتترا. كنوجد لاتر دو موتيفاسيون اي دابا عندي لاتر دو موتيفاسيون واجده اي عندي سي في واجد.
دابا ربحت الوقت وربحت الانرجي، حيت ما غنبقاش نعاود نتوشي لا لا دخل الموتيفاسيون لا السيفي ديالي، ما غنبقاش اشاك فوا نبدلو، غنخلي نفس السيفي وغندفع كاع لي زوف لي لي حافاليو غادي نصيفط ليهم نفس السيفي ونفس لا دخل الموتيفاسيون. هكا غتربح الوقت وغتربح الانرجي ديالك، زائد هاد الطريقه غير سي رابيد كيجاوبوك في قل من سيمانه حتى لسيمانه ونص الماكسيموم كتجيك لا ريبونس. واش تزيتي ولا ما تهزيتيش؟ لا تهزيتي راه كتعيط عليك الاغاش باش تبلاني في واحد لا ريونيون، سينو ما تهزيتيش راني شاني كترسل لك ميل كوم كوا راك تغفيزيتي اي سي تو. اي سي الميم ديمارش اللي غديرها على كاع لي زونتربريز اللي انت عاجبينك، كو سوسوا فاليو، كو سوسوا توتال انرجي، كو سوسوا سانوفي، لوريال، المهم كاع لي زونتربريز اللي انت مهتم بيهم دير معاهم نفس طريقة. بالنسبة لي أول حاجة تبدأ بها هي هادشي، ديرو كور دو داتير سبونطاني هي الأولى، هادشي أبخي ملي تدفعو كاع لي زوفر لي لاحين. مثلا كاينين بزاف ديال لي زونتربريز لي كرون زونتربريز، تيستيو راسكم حتى تجربو مع لي كرون زونتربريز، حتى لما تهزيتوش عادة شوفو لي بتيت زونتربريز، حيت في لي كرون زونتربريز سي با ميم كليما، ماشي نفس لي بيرسون، ماشي نفس لونفيرونمون، ماشي نفس طريقة التعلم. يعني قد ما خدمتي في دي كرون جروب قد ما غتعلم كثر، وفي لي كرون جروب كتبراتيكي بلوس لونجلي، بالنسبة ليا مهم حيت كتجي ما هنايا ما كتهضرش في لونجلي ما كتبراتيكيش، الوغ كو لا خدمتي في كرون جروب سوي سيغ انك غتبراتيكي لونجلي، انك غتعلم كثر من انك غتخدم في اون بتيت بواط. داكشي علاش جربو ديما لي كرون جروب عادة شوفو لي بتيت زونتربريز. ابري سا كاينين دوطخ ميثود، ما كايناش غير هاد لا ميثود. ابري سا تقدروا ديروا لينكدين، حتى لينكدين حتى هو مزيان، غير في لينكدين خاص يكون عندكم ان بون بروفيل، اللي راه لينكدين هو المرايه ديالك، راه كيشوفوا لينكدين راه كيتخيلوك انت كبيرسون. دونك حاولوا تخدموا على لينكدين ديالكم، حاولوا ديروا فيه كاع لي زيكسبيريونس ديالكم، لي طاش اللي كنتو كديروا، لي فورماسيون ديالكم، حاولوا تكونوا شويه اكتيفي، لوحوا في لما مثلا حضرتوا شي ايفينمون شي حاجه، حاولوا تكونوا اكتيف لينكدين، حتى دي فوا لي اي راش اللي كيكونتاكتيك ماشي ما تحتاجش انت تقلب على لونتربريز هما غيقلبوا عليك. انا با ما دو فوا كيكونتاكتوني لي اي راش كيقولوا لي راسلينا السيفي ديالك، مثلا البروفيل ديالك هو البلو اديكوا لداكشي اللي كنقلبوا حنايا، ابخي كترسل لهم السيفي كيورغانيزيو معاك ان كول اي كدوز لا ريونون رابيد فلويد، ما كتحتاجش انت كاع تقلب على لونتربريز. اي في لينكد راه كاينه اون سيكسيون اللي فيها كاع لي زوفر، كتلقاو فيها هكا ديال لي زوفر، كتقدروا حتى في لينكدين تفلتريو لي دوني، تخليو مثلا غا مثلا كنتو كتقلبوا غا في كونترول جيسون، تخليو غا لي الترنونس اللي كاينين في البوست كونترول جيسون. ابري سا كاينين دوطخ ميثود، دونك قلت لكم كونديداتور سبونطاني، قلت لكم لينكدين، كاينين دوطخ سيت مثلا تقلبوا في انديد، حتى انديد صراحه زوين اي مزيان، غير هو سا برون بلوس دو طون، الا كانت مثلا في كونديداتور سبونطاني غايجاوبوك ابخي اون سيمين، في لينكدين غايجاوبوك ابخي دو تخوا سيمين عاده تجيك لا ريبونس واش تهزيتي ولا ما تهزيتيش. اي في لينكدين حتى هو مزيان، حتى هو كتقدر تفلتري في لي دوني، حتى هو تختار مثلا غير المدينه اللي بغيتي، في لو بوست اللي بغيتي، واش كونطرا دابرونتيساج ولا دو بروفيسيوناليزاسيون، حتى هو كدير فيه مثلا بغيتي ابارتير سبتمبر، ابري كيخلي لك غير لي زوفر اللي انت مهتم بيهم. كاينين بزاف ديال لي سيت اللي هما بحال انديد، كاين ويلكم تو جانجل، كاين هالو ورك، كاين جوب تيزر، كاينين فريمون بزاف ديال لي سيت فين تقدروا تدفعوا. دونك بالنسبه ليا كنصيحه مني، حاولوا ديما ديروا الطريقه الاولى حتى تدفعوا الماكسيموم ديال لي زوفر وتلقاو صافي راه ما بقى حتى شي اوفر، عاده دوزوا الطريقه الثانيه، عاده شوفوا لينكدين، ما بان لكمش لينكدين عاده شوفوا انديد، جوب تيزر، ويلكم تو جانجل، عاده شوفوا دوطخ ميثود. دونك الطريقه الاولى اللي غنصحكم بها هي الطريقه كونديداتور سبونتاني. اي دابا غندوزوا للثوازيام partie. Comment ça se passe l'entretien? Kendouzo deux entretiens et étude de cas. Et des fois kendouzra deux entretiens bla cas pratique bla tâche hard. Donc ou l'entretien kendouzo ou l'entretien avec le RH ou l'entretien avec le RH qui compte des fois qui compte téléphonique, des fois qui compte par team, ça dépend de l'entreprise. Que l'entreprise ou qui fâche qu'est-ce. Mais fait plus part cas qui compte entretien téléphonique et l'entretien avec le RH qui compte ri des questions de motivation. كيسولوك مثلا علاش اختاريتي الجروب ولا لونتربريز،
شنو لاكتيفيتي ديال لونتربريز، شنو كدير باش معروفه، فين كاينه لي بيي مثلا كانت اونتربريز انترناسيونال، فين كاينه مثلا في ابار فرنسا، مثلا كاينه في المغرب، كاينه في المانيا، كاينه لي بيي فين كاينه، بلوس لي موتيفاسيون ديالك على البوست، علاش اختاريتي البوست، شنو العلاقه ما بين هاد البوست والبوست بريسيدون، شنو لي اتيريك بلوس لو بوست، شنو هما لي فالور ديال لونتربريز، علاش غنختاروك نتايا، شنو اللي كيديستينغيك نتا بارابور دوطخ كونديدا، مني شفتي لوخ شنو اللي عجبك كتر، شنو اللي اتيريك كتر، شنو هما تي ديفو تي موتيفاسيون، شنو الحوايج اللي بغيتي مثلا ديفلوبي فراسك. فريمون كيكونوا دي كيسيون سامبل، ما كيكونوش فريمون شي حاجه اللي هي صعيبه ولا كيكريزيو معاك شي حاجه، يعني تقدر تكذب كيف ما بغيتي، لك واسع النظر. وي في لونتروتيا مع الاغاش كيكون سامبل، كيكون سهل، مات قليل فين كترفض في لونتروتيا مع الاغاش. بالنسبه لي لونتروتيا اللي هو شويه صعيب هو ديال الماناجر، الوغ كو الاغاش نو، بالنسبه للاغاش ساهل، ما تستريسوش فيه كاع، ما خاصكمش تستريسو بعدا كاع في لونتروسيا مع الاغاش، حيت فريمون كيدوز ساهل وكيكون فلويد، كيكون فريمون رابيد، داز بيناتكم فيلي صافي غيدوز. دي فوا دي فوا ما تقدر تزابي كاع لونتروسيان ديال الاغاش، تقدر كاين اونتربريز كدوز غا اونتروسيان ديال الماناجر، كيكون اونتروسيان واحد كيتجمع فيه كاع لي كيسيون ديال موتيفاسيون ولي كيسيون تكنيك، ما كدوز اونتروسيان واحد وكتدخل عادي. دونك سا ديبون على كل اونتربريز. Après ça, que deux entretiens tenir ou entretien avec le manager, ou bien sûr, entretien avec le manager ou les choses ça y est. Entretien avec le manager qui veut creuser au mec, فداك الشيء اللي داير في السيف، داك الشيء علاش جو فو كونسي انكم ما تكذبوش، لا بعدا اللي كتبتي كتب شي كذبه شويه ريزونابل شويه اكسبتابل، انك تقدر تسلك راسك، حيتاش غتحصل، حيتاش راه معاك ماناجر راه كي كروزي معاك فداك الشيء اللي درتي، كي كروزي معاك داك الشيء اللي عندك في السيف كامل، داكشي كامل اللي عندك في السيفي خاصك تكون تميتريزي كاع لي طاش لي سيرتيفيكا، سوي سيغ اي حاجه عندك في السيفي غادي تسولك ابري. اي بالنسبه ليا الكونسيل اللي غنعطيكم واللي انا كنديرها هي انك حاول انت ديريجي لونتروتيان ديالك وماشي الماناجر، حيت الا خليتي الماناجر انا و ديريجي لونتروتيان مشيتي فيها وغادي توحل وما غاتسيش، الوغ كو لا ديريجيتي انت سوي سيغ ان غيكون عندك بلوس شونس انك تهز. ملي كنقول لك نتايا لي ديريجي لونتروتيان تقول لي كيفاش، حاول كاع داكشي لي نتا بالنسبه لك راهم دي بوان فور بالنسبه ليك وانت كتميتريزيهم، حاول تلوحهم في لانتروديكسيون. مثلا انا اش كندير، مثلا انا درت ستاج في الكونتابيليتي، انا بالنسبه ليا جو سوي فورت في لا كونطابيليتي وانني جو سوي كابابل انني نجاوب على اي كيسيون غتجيني في لا كونطابيليتي، كنلوحها في لانتروديكسيون حيت جو سوي سيغ اي سيغتان انني ملي غنقول ليه مثلا عجبني كتعجبني الكونطا وراني هادي غيسولني في لا كونطابيليتي، اي سي تي لو كا. مثلا لونتروتيان ديالي مع الاراش في فاليو سي تي 45 مينوت، اي سي تي presque gagne l'entretien c'était question pour la comptabilité, même si le poste c'est pas poste pour la comptabilité, poste là c'était loin de la comptabilité car le contrôle poste d'ailleurs c'était contrôle interne et tax manager, donc mais c'est comptabilité ou l'entretien d'ailleurs كامل داس comptabilité. Donc اي حاجه كتميتريزيوها حاولوا تلوحوا في الانتروداكسيون. مثلا ملي قلت لها انا عندي مع لا comptabilité وكتعجبني لا comptabilité بدات كتعطيني ديكا لونتروتيان كامل سيتي دي ميزون سيتواسيون، مثلا شرينا مارشانديز، شرينا في شهر في جانفي وصلتنا في مارس، ولكن وصلتنا لا مارشانديز وما وصلتناش لا فاكتور، ما وصلتنا لا فاكتور حتى لافريل ولا ماي، قولي لي اش غندير في لونغيستخومون كونطابل. دونك لونتروتيان ديالي سيتي كوم سا، سيتي 45 دقيقة جاية لساعة ou avoir des enregistrements comptables, des questions sur la comptabilité, alors que le poste, on a dit qu'on poste mais c'est la comptabilité. Donc il y a que tu maîtrises les points forts de la com le haut de l'introduction, et dès que c'est lui que tu goulou qui se documente maintenant. Donc là où est-ce que tu gères l'entretien direct, le haut des points forts d'elle, l'introduction, dès que la présentation elle est réduite, et je suis sûre qu'elle aurait creusé mal, elle a dit les choses, aurait creusé mal. هكا غادي تضمن غيكون عندك بلوس شونس انك غادي تهز. اي في لي كيسيون ديال الماناجر راه سيتي دي كيسيون اللي هما بيغمون
بيرمون تكنيك كيسولك انا عطيتكم مثلا دي زيكزامبل غادي يسولك مثلا درتي نتايا لو بوست في البوست ديال الالتيرنونس كونترول جيسو وقلتي لي راني درت ستاج في الكونترول جيسو غادي يسولك على لي طاش اللي كنتي كدير غادي تشرح لي في لي طاش غادي يكروزي معاك في كل طاش شنو كنتي كدير وكيفاش درتي ليها وقولي مثلا شي وقع لك شي بروبليم كيفاش جيريتي داك البروبليم فريمون غادي يكروزي معاك في كاع داكشي اللي كتقول داكشي علاش كنصحكم حاولوا انكم نتوما ديروا لونتروتيان ديالكم حاولوا تلوحوا كاع داكشي اللي نتوما كتميتريزيو في لانتروديكسيون باش ما توحلوش حيتاش الا خليتو المانجر يجيريكم غادي توحلوا غادي تكاليريو وابخي غادي تورفيزاو سويي سيغ دونك داكشي اللي كتميتريزيو لوحوا في لانتروديكسيون باش كومسا يكون عندكم بلوس شانس انكم تهزو دونك هذه هي الطريقه اللي كنستعمل ولحد الان فعالي دونك غنبارطاجيها معكم ابخي سا لا تزيدي في لونتروتيان مع المانجر كاينين دي زونتربريز صافي ما كتحتاجش دوز ايتيد دو كا يعني صافي كتهز ديفينيتيفمون كاينين دي زونتربريز لي لا كيزيدوك ايتيد دو كا ايتيد دو كا ما زعما ما تخلعوش حيت كيعطيكم وقت سواء كيعطيكم مثلا 15 مينوت 30 مينوت بعد دي فوا كيعطيكم نهار كامل كيعطيك كا براتيك في اكسل باش يشوفوك واش انت كتعرف الاكسل حيتاش الخدمه كامله كتكون على اكسل يعني خاص اوموا يكونوا عندك لي باس في اكسل يا ابري سا كدوز هاد لي 3 فوا لي 3 فاز اون فوا كتنجح في هاد لي 3 فاز صافي راه كتدخل دونك كاع لي كاين السؤال اللي كانوا كيتسولوني راه خليت غنقولها لكم بوغ لا دوزيام فوا خليت لكم ان دوكيمون وورد اللي فيه الماكسيموم ديال لي كيسيون اللي كيتسولوا كسوا من طرف الاغاش ولا من طرف ديال المانجر اي واحد لو كونسي بغيت نقولها لكم قبل ما ننسى مثلا الا كان عندكم بوست في الكونترول جيستيون مع المانجر وبغيتو غير تحاولوا انكم توجدوا حاول توجد مع تشات جي بي تي غتدخل عند تشات جي بي تي تقول عندي اونتروتيا مع المانجر في لو بوست في الفلاني حاول تعطيني الماكسيموم ديال لي كيسيون شنو هما لي كيسيون تكنيك يقدروا يتسولوني هو غيعطيك الماكسيموم ديال لي كيسيون وحاول غتثقف راسك شي شويه كيف ما كنقولوا يكون عندك غير لي باز في لو كونترول جيستيون حيت دي فوا كيطوك دي كيسيون تيوريك اي مثلا تسولوني دي كيسيون تيوريك اي سي با غراف انك تخطا في السؤال ولا في جوج ولا سي با غراف راه كاش تبي تريزي كلشي انا في نيت في لونتروتيان ديالي مع المانجر عطاتني واحد لو كو ما فهمتش ما عمرني طحت في ديك الكام جو سي با قلت لها جو سي با انا ما حشمتش قلت لها جو سي با كونطابل ما ديروش في حالي انا دي فوا كيغرني فمي حيت فمي عندي تبارك الله دونك سي با غراف واخا تخطا في سؤال ولا في جوج سي با غراف ما تستريسيوش اهم حاجه وهي لا بوستور ديالكم كيفاش جالسين كيفاش كتهضروا وما تبينوش راكم مخلوعين حيت لا بنيه اليوم انت راك مستريسي غيقولوا علاش هاد غنهز هو هذا في اونتروتيان مستريسي هذا غيهضر لينا مع لي سيت ام عاد يهضر لينا مع الناس عاد ما غاديش تعرف تهضر دونك ما غاديش يدبروا يدخلوك حاول انك تجيري ستريس دير وباش تجيري ستريس ديالك كاينين بزاف ديال الطرق تقدر تهضر مع المرايا داكشي اللي كندير انا ملي قبل لونتروتيان كنبقى داويه مع المرايا تقدر تسجل راسك في التليفون كاين بزاف ديال الطرق ولا دوز اونتروتيا مع اختك خوك تيست راسك حاول مهم جيري ستريس ديالك باش ماكسيميزي لي شانس ديالك انك تهز دونك هادشي اون غرو على لونتروتيان ندوزو ل 4 فاز لا 4 بارتي اللي هما لي زافونتاج ديال الالتيرنونس بالنسبه ليا الالتيرنونس فيها بزاف ديال لي زافونتاج اول حاجه كتربح ليكسبيريونس ان اون ديكسبيريونس زائد انك تعطاك واحد السالير اللي كيبك لك انك تخلص لو لوايي انك دير لي كورس وانك تعيش ترونكيل سون دوموندي لا ديال لي بارون ديالك زائد انك تخلص لك لي فري ديال المدرسه اللي في بلو بارت كان كيكونوا فريمون غاليين كاين مدارس كدايرين ب 20 مليون الفوق دونك كيفاش انت غتخلص 20 مليون فريمون كتهنيك من كاع لو كوتي فلوس حيضا كتربح الاكسبيريونس زائد انك تعاونك لاكاف لكن انت التيرنو كتعاونك لاكاف كترجع لك اكثر الا كنتي غير ايتيديون عادي كاين بزاف ديال لي زيد بوغ لي التيرنو مثلا كاين اكسون لوجمو اللي كتعاونك عاوتاني في لو لوايي فريمون كاينين بزاف ديال لي زيد اللي كيستافدو منها لي التيرنو دونك التيرنو بالنسبه ليا فيها بزاف ديال لي زافونتاج مي ايغان يا دي زانكونفينيون كاين شي حوايج يوما شويه صعب انك بالنسبه ليا اصعب حاجه هي انك تقدر تجيري ما بين قرايتك وما بين الخدمه
تخيل معايا مثلا عندك 2 سمانه اونتربريز 2 سمانه اون ايكول كدوز اون فوا كتسالي من الخدمه وداك ستريس ديال الخدمه والتمار ديال الخدمه كدوز عاوتاني القرايه باش تتبغي غير ترتاح كتلقى عندك لي زيكزام خاصك تبريباري خاصك توجد دونك غير باش تجيري هاد لي دو شوز على فوا سي ان بو كومبليكي. دونك بالنسبه لي انا كاين كوتي واحد اللي هو شويه صعيب هو انك تجيري هادشي انك تجيري ستريس ديال القرايه وستريس ديال الخدمه وعاد لا نافيت سيغتو ولا كانت بعيده عليك الخدمه معايا دي زيتيديون اللي مثلا كيقراو في لوسي كلارمون ولالتيرنونس ديالهم في باري غير من باري اصلا لكلارمون راه 6 سوايع ديال الطريق غاد باش دير 6 سوايع راه صعيبه كاينين دي زيتيديون اللي كياخذوا اكثر سمعت سوايع فريمون غير في هاد لو كوتي انك كتمحل مي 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 كيف ما قدروا يديروا هاد دوطغ زيتيديون ديما خلي هادي في بالك كيف ما قدروا يديروا هاد دوطغ زيتيديون حتى انت ولا انت تقدري ديرها. دونك هادشي اللي كاين بالنسبه لالتيرنونس جيسبر انك لا فيديو نفعتكم عاونتكم اي سي فوز افي اي كيسيون اي كيسيون ما كاينش كيسيون بيت عندكم اي كيسيون سولوني خلوها ليا سوا في لي كومونتير سوا سولوني في انستغرام كنجاوب كاع لي زيتيديون سيغتو لي زيتيديون حتى انا دست من هادشي وحتى انا كنسول الناس وحتى انا كنبغي الناس اللي جاوبوني ديكو كنجاوب كاع لي زيتيديون سون اكسيبسيون اللي احتاجيتو اي حاجه سولوني على الراس والعين غادي نجاوبكم اي فوا نشوف الميساج ديالكم اي بون كوراج وكونوا غا اوبتيميست وان شاء الله غتلقاو لالتيرنونس اي باي باي.